انت مس تے؟ نا۔ ابا رے۔ موبائل if کس تو دائے دبو۔ موبائل نے۔ ہاں۔ خرے اڑے۔ انت جی۔ اے بخرے۔ کل کلی رو۔ دون کائے کو۔ خرے ما۔ خرے مو نا۔ خرے اڑے، ہاں۔ ہچ اف، داسکان ہچ اف۔ پدا جی۔ ہاں، اڑے ہچ اف۔ جھبک کنے دیری خان۔ انت ارے تا؟ جھبک کنے دی پارہ، پارہ۔ او۔ جھبک نیتی۔ جھبک نتی۔ لا حول ولا قوة رسول۔ ارے مون۔ ارے دیکھ، نے تو لیٹ۔ لیکن دا گرم پورا مرو، ہاں۔ ہاں۔ چل لگے۔ دا مخسن خربو۔ داڑے خزانہ خسا سسٹم سب دا پین سسٹم کرینو، انت اس کرینو۔ خزانہ ہم شروع کرینو، تین شروع۔ خرو۔ سسٹم۔ اے خرے مونا؟ بس۔ اڑے می نی مت کا مونا خرے۔ کم نے زیادہ نہ۔ اڑے دا کم پسنو۔ اڑے دا کم۔ اڑے چچی دا چک دا نا۔ چھوٹا ہو دی۔ ہاں۔ اڑے۔ اڑے مون، اڑے مونی پورا آبادی ہو۔ پیش تمو۔ جی او، دا ارے مش ئنا تہٹی اسہ کھونڈ اسے عجیب ءُ۔ اینو نن بسن داڑے اللہ اللہ کریسہ داسہ نرنگ ٹی ان۔ داڑے مارک حکومت پریشان ءُ۔ اور دا اونا یعنی داڑے کہ نی بریسہ تو یعنی بڑزائی اسہ ہندنو قدرتی ءُ اسہ سوراخ اسے ہندن۔ سوراخ اس دو اٹ کرینو سبا، اڑت جوانیکا۔ جی او، دا دو it بھی خننگک، مصنوعی ءُ گڑاس بھی لگک کہ دو اٹ جوڑانو تہ۔ دا یعنی دا بڑزا کائک مش ئنا تہٹی۔ تو دا بھی قدرت نا اسہ نظارہ سے۔ اور آخر دا بڑزا کائک، آخر اسکان۔ تو مولانا محمد امین صاحب۔ جی۔ نے آن نن دا ارفنگ خواہنہ کہ داڑے مسس نا انت ری ایکشن ءِ، انت خنا سمجھ لگانے؟ ننے داڑے بسن خوف اس چڑھا۔ انت کہ؟ مونی ہننگ کتو بلکہ مریک صدر مدر اس۔ ہو۔ کشان تینے گڑا ہمودے۔ اڑے۔ مون اٹ کری فیصلہ اس پائے کار۔ ہو۔ گڑا ہمودے۔ چلو ٹھیک ہے، بس پیش تینو۔